آهي هڪ ماٺيڻي شاعر جو پورٽريٽ. مون لکيو، جتي جبل آهن، رڻ پٽ ۽ ريگستان آهن يا جتي درياء ٿا وهن، ڍنڍون آهن، ڍورا آهن، حيرت ۾ وجهندڙ ڪو موهن جي دڙي جهڙو عجوبو آهي. بنجر ۽ آباد زمينون آهن، جتي پکي ٿا ٻولين. جتي پکي ٿا ٻولين يا جتان ڪڪر گذرن ٿا ۽ مينهن وسي ٿو، جتي پيار ڪجي ٿو، هر اهو ديس منهنجو پنهنجو ديس آ. ڇو ته مٽي ساڳي، منظر ساڳيا. پر مون جنهن ديس ۾ جنم ورتو، سو ديس انهن ڳچ نرالن ديسن منجهان هڪ آهي، جن سمنڊ سان سينو ساهيو ۽ پنهنجي ڇاتي جو انگ سمنڊ کي آڇي سدائين لاء پاڻيء سان لائي ڇڏيو. آئون انهي ديس جو ۽ منهنجي اها ڪيڏي نه خوش قسمتي، ڇو ته ڪيترائي ملڪ سمنڊ جي ڪناري کان وانجهيل آهن ۽ ان ملڪ جا ماڻهو ڪناري ڪارڻ ازل جي اڃ ٿا مرن. کارو پاڻي مون کي سڏ ٿو ڪري. آئون به پنهنجي ديس جيئن سمنڊ کي من آڇي ابد تائين تن پاڻيء سان لائي ڇڏيندس ۽ سمنڊ منهنجو ٻيو ديس ٿيندو. ڇا آئون پاڻ به پنهنجي ديس جيئن من سمنڊ کي آڇي تن پاڻيء سان نه لايان؟ ڇو ته کارو پاڻي مون کي سڏ ٿو ڪري ۽ حسن درس ٿو لکي، مان هليو ويندس هتان، سمنڊ ٿو مون کي سڏي. آئون، حسن درس، هڪڙي خيال ۾ سمنڊ ڏي وڃڻ ٿا چاهيون ۽ اڄ اسين محبوب جي ڀاڪر ۾ آسيس جهڙي شام جنهن شخص سان پيا ملهايون، اهو نور محمد سومرو سمنڊ جي هن پار ڪنهن ٻئي ديس جي ڪناري وڃڻ پيو چاهي. ۽ ان جو سبق ٿو سڻائي. اچو ته سندس هڪ شاهڪار نظم پڙهي ڏسون. تو چيو انتظار ڪر. تو چيو انتظار ڪر ۽ مون چيو ها. انتظار ڪرڻ ڪو سولي ڳالهه ته ناهي يا نه؟ تو ڪڏهن انتظار ڪيو آهي يا رڳو ڪتابن ۾ پڙهيو آهي؟ ٻيلي ڏاڍي ڏکي ڳالهه آهي. ماڻهو انتظار ڪري کيت پچڻ جو ۽ منهنجي پٽ جي جتي وٺندس. ڇا اهو انتظار تون ڪري سگهين ٿي؟ ۽ مون کي انگار تي ٽنگي هلي وئين ڄڻ ٻارن جي راند هئي. ها، ماڻهو انتظار ڪري سگهي ٿو شام تائين، پر موت تائين؟ ٺيڪ آهي، مان توکي نه ملندس. پپل جا ڇاڻيل پيلا ڦل توکي ملندا ۽ انهن تي منهنجا نظم توکي ملندا. ٺيڪ آهي، مان توکي نه ملندس. پپل جا ڇاڻيل پيلا پن توکي ملندا ۽ انهن تي منهنجا نظم توکي ملندا. آئون ٻئي ديس جي ساحل تي ويندس ۽ ان پرديسي ڇوڪريء کي چوندس ته منهنجي ديس جي ڇوڪريء مون کي پاڻي ئي ڪونه پياريو. ۽ ان پرديسي ڇوڪريء کي چوندس ته منهنجي ديس جي ڇوڪريء مون کي پاڻي به ڪونه پياريو. پوء مون کان اها پڇندي ته اها ڪير ڇوڪري هئي؟ پوء آئون تنهنجو نالو وٺندس. چوڌاري چڙا وڄڻ لڳندا، سمنڊ وڌيڪ نيرو ٿي ويندو، ريت وڌيڪ محبوب ٿي ويندو ۽ اها ڇوڪري چوندي بي وفا. سراپا تخليق ان خوبصورت خيال جو خالق نور محمد سومرو ڪجهه هن طرح به آهي. هي دوست هونء ته سڄي دنيا جي ماڻهن سان پيار ڪندڙ ماڻهو آهي، سڄي جهان کي عزت لائق ٿو سمجهي ۽ احترام لائق ٿو ڄاڻي، پر ذهني هم آهنگي تمام ٿورڙن ماڻهن سان ٿو رکي. ٺهندو ان ماڻهو سان جنهن سان ڪچهري ڪرڻ ۾ ڪو عار محسوس نه ڪري ۽ جنهن سان ٺهي اهو کيس صلاح آهي ته سائين ڪارونجهر هلبو؟ تتي هجي ٿڌي چوندو هلو. ڪوٽ ڏجي گهمڻ جي صلاح هڻجي يا ساڌ ٻيلو چوندو هلو. ڌرتيء سان بي پناهه پيار ڪندڙ هي ماڻهو سڄي سنڌ ڏسڻ ٿو چاهي پر گهڻو وقت ڳوٺ کي ڏيندو آهي. ڳوٺ ۾ هن جي سنڌ آهي، ڳوٺ ۾ هن جي سانئڻ آهي، ڳوٺ ۾. هن جي جيجان به آهي، ٻني به آهي ۽ وني به آهي. هو سدائين ڳوٺ پيو ڪاهي. ڳوٺ سان عشق سندس هڪڙي ننڍڙي نظم مان عيان آهي. شهر ۾ شام ٿي وئي، پيچرا چون ٿا، ڳوٺ هل، ڳوٺ هل، ڳوٺ هل. ڇڙيا پاڻي، چريا دوست ۽ آزاد فضا جا آوارا پنڇي، ڇڙيا پاڻي، چريا دوست ۽ آزاد فضا جا آوارا پنڇي ان جي ڳوٺ پهچندا آهن ۽ سندس ڳوٺ.